ਲੱਖ ਦਾ ਦੋ ਪੈਸੇ ਦਾ ਨਹੀਂ ਕੰਮ ਹੋਇਆ ਇਹ ਸਾਰੇ ਕੰਮ ਮੇਰੇ ਨੇ ਜਿਹੜੇ ਸਾਹਮਣੇ ਪੜੀ ਪਰ ਉਸੇ ਥੱਲੇ ਉਤਰਾ ਤੁਸੀਂ ਥੋੜਾ ਨਾ ਹੱਥ ਦੇ ਗੱਲ ਕਰੋ ਕੀ ਬਾਤ ਹੈ ਕਿੰਨੀ ਜਿਹੜੇ ਬੰਦ سو سال گروپ بڑا جیتر ہمیشہ سہجوگ رہا تھوڑا اور اگے بھی اس جانے ہیں اور جڑی لڑائی اساں شروع کیتی تھی اسی کامیابی ملا اور جڑا آدمی ایم پی بنی 10 سال پہلے یاد کرو کسے کسے ملا رہا یہ 10 سال بھی یاد کرو کہ کسے نے منہ ملایا کسے نے جن منہ نہیں لایا گیا سی کوئی بھین جو کھرک پہ دیا بدو چاہ چڑھا تھا کہ بدو بدی